ۋا، مۇشۇنچىلىك ئوقۇسا بولار ھە، تۇغقانلار، ۋەھشىي يېيىشلىك ھەم مەززىلىك پىشقان، بالىلىرىمىز ئىنتايىن ئامراق، تەمى رەڭگى يېتىپ كەتكەن مانىڭدەك ئوخشىغان توخۇ قاناتنى بۈگۈن ياغقا سالماي كوشاڭدىلا پۇشاردىم جۇمۇ، تۇغقانلار. ئالدىراش كۈنلەردە ما ئىككىسىنى بىر يولدىلا قىلىپ بەرسە، بىر-بىرسىدىن يېيىشلىك ھەم ئاسان. ئەمىسە تۇغقانلار، مېنىڭكى ئوماق قولۇم بىلەن قاناتلارنى تەملەندۈرگەچ، سىزلەرنىڭكى گۈزەل مېھىرلىك قوللىرىڭىزلار بىلەن گۈللەرنى، يۈرەكلەرنى بەرگەچ باشلاپ كېتىمىز جۇمۇ. ئەجىرسىز نەرسە سىڭمەيدۇ دەيدىغان گەپ بارغۇ. تۇز، سىڭجاڭ، سامساق، شاۋسۇڭنى سەپ بىر ئېلەشتۈرەتىپ، ئىككى ھەرنېمە باغنىڭكى لازا زىرىسىدى، جىقاراق خاجۇسىدى، كىچىك قوشۇقتا بىر قوشۇق، كاۋاپ تېتىتقۇسىدى ئىككى قوشۇق سەپ، ئىككى تەمدىرتىتىمىز، يەنە شېڭچۇ جاڭيۇدى، رەڭگىنى تۈزەيدىغانغا لاۋچۇ جاڭيۇدى قويۇپ تەملەندۈرىمىز جۇمۇ، تۇغقانلار. مەن ما لاۋچۇنى بېزىپ جىق قويۇۋەرگەندە قىلدىم. ئۇنداق قىلسامغۇ كەرۋى چاتاق يوق، ئەمما ما قاناتلارنى يارمىغىنىم قىزىقچۇ. بەش بالىسى بار خوتۇنغا ئۆزرە دەيدىغۇ، ئۇنتىغا خوپ ئاقايلىغا دەسسە. ماشاق ئىككى تەرەپىنى كېسىۋالساق، ئىككى تېخىمۇ ياخشى تەملىنىپ، مەززىلىك پىشىپ چىقىدۇ جۇمۇ، تۇغقانلىرىم. ھەردەم باغ تېتىتقۇلىرىمىزنى ياقتۇرىدىغان تۇغقانلىرىمىز ھەبىبۇللا 28 دېگەن ما ئۈندىدارنى قېتىپ زاكاز بەرسىڭىزلەر بولىدۇ جۇمۇ. ئەم بۇ قاناتلارنى ئامدا ئەممۇ قىلىۋالغاندىكى 20 مىنۇت تەملەندۈرۈپ قويىمىز. ئەمما بۇ كەمدە مېپەنلەرنى دۈملەپ، لېسلارغا پارقىراق پەشمەتلەرنى كىيدۈرۈپ، ئۈستىنى مايلاپ تەييار قىلىپ قويدۇم. ئاندىن دۇخوپكىنى ئالدىن 5 مىنۇت قىزىتىۋاپ، ئەكى قاناتلارنى تىزىپ، دۇخوپكىنىڭكى ئاستى ئۈستىنى 200 گرادۇستا 20 مىنۇت قىزىتىمىز جۇمۇ. ئانىسى نېمە قىلسا قىزىم شۇ دەپ، مانا قاراڭىزلار، قىزىمنىڭ خو بەلگىلىرىنى چىقىرىپ يۈرىدۇ. سىزلەرمۇ نۇربىلىك قىزىمدەك خو بەلگىلىرىنى يوللاپ، يۈرەكلەرنى، گۈللەرنى بېرىشنى ھەرگىز ئۇنتۇپ قالماڭىزلار جۇمۇ، سۆيۈملۈك تۇغقانلىرىم. باشتا 15 مىنۇت قىزدۇرۇۋالغاندىن كېيىن بىر ئۆرۈپ، ئەكى يەنە 5 مىنۇت قىزدۇردۇم جۇمۇ. بۇ 5 مىنۇتتا ۋەھشىي ئوخشىغان ما پالەك تۇخۇم سەينىمۇ قورۇپ ئۈلگەردىم ئوماقلارغا. ۋايجان، چىرايلىقلىقىنى، ۋەھشىي ئوخشىغان چىراي ھە، تۇغقانلىرىم. مانا كەچتە مېھمىنىم بار دېگەن ئاق قويۇپ، ئەكى كۈنجۈت شاۋسۇڭلارنى سېپىپ، چىرايلىق بېزەپ داستىخانغا چىقىشىمغا، گاڭخاۋ دادىسىمۇ قايتىپ كېپتۇ بالىلار مەكتەپتىن. ئەپ شۇنچىلىك خوش كەتتى مېنى بالىلىرىم جۇمۇ. ھېكمەتجان بالام ئارقىدا قېلىۋىدى، ئايرىم ئەقويدى مېنى. ئەمىسە تۇغقانلار، يۇلتۇز بەلگىسىنى بېسىپ ساقلىۋال، چوقۇم قىپ بەرسىلە.